دھند اتنا دھند نہ ہے جی، وہ میرے پاس بھی دھند اڄ ٻہوں ہے۔ دھند چار چدھاروں دھند ہے بھرا۔ دھند ہے سر شاہ، اڄ دھند اتنا آ ڳیا نا، کچھ نہیں نظردی۔ یہ سب بارش والی کر۔ السلام علیکم ویور سبسکرائبر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنا تساں سارے بھرا خیریت نال ہوسو، ٹھیک ہوسو۔ میں ہاں مظہر عباس، میرا یوٹیوب چینل ہے وہ سرائیکی ٹی وی چینل۔ بھرا ویڈیو شروع کرݨ کے پہلے ہک چھوٹی ریکویسٹ، میرے یوٹیوب سرائیکی ٹی وی چینل کوں کر گھنو سبسکرائب تے ول کروں ویڈیو شروع۔ تمام ویور دا، تمام سبسکرائبر، جیڑھے جیڑھے سبسکرائبر ہن، ویور ہن میرے، میں تمام دا شکریہ ادا کرنا۔ تے اڄ میری طبیعت ٹھیک تھی ڳئی، اللہ دا شکر ہے، جے تساں میکوں دعائیں ݙتن تے اللہ دے فضل و کرم نال ہݨ میں ٹھیک ہاں۔ اڄ اساݙے شہر ٻہوں دھند ہے تے بھرا اساݙے ایں بھائی the channel ہے وجاد بھائی دا، یار ایندے چینل تے ونڄ کے وزٹ کرسو، ایندے چینل کوں سبسکرائب کرسو، ایکوں بھرپور سپورٹ کرسو یار۔ ایندے لازمی سبسکرائب بھی کرسو، سپورٹ ہی کرسو یار۔ چینل دا ناں ہے بھرا سخی سرور۔ ہاں، چینل ہے سخی سرور، ایں بھرا دے چینل تے وزٹ ضرور کرسو۔ انہاں نے ہک ویڈیو سٹی ہے، ݙوجھی گندی سٹی، ݙوجھی ویڈیو لا بعد سٹسی، تساں ونڄ کے ایندے چینل کوں سپورٹ کرسو، سبسکرائب کرسو تے ونڄ کے ایہو کریسی۔ دھند اتنا دھند نہ ہے جی، وہ میرے پاس بھی دھند اڄ ٻہوں ہے۔ دھند چار چدھاروں دھند ہے بھرا۔ دھند ہے سر شاہ، اڄ دھند اتنا آ ڳیا نا کہ وہ ماری چھٹکا ہونے نا، ماری صاف دے نظردی ہے۔ دھند دی وجہ کے ماری لکی کھڑی ہے۔ ݙیہدے وہ دھند، دھند اتنا نا جتنا حد نہیں۔ ایرے دا چارے پاسے یعنی دھند ہے یار بھرا، دھند والی ٻہوں ہے۔ اساں سرائیکی ٻولی اچ آکھدوں کوہیڑ۔ کوہیڑ۔ تے اردو اچ آہدن دھند۔ ݙیہدے وہ دعا کرنا تے اللہ پاک جیڑھا جیڑھا بندہ میری ویڈیو ݙیہدا پئے، دعا کرنا تے اللہ پاک کوں سلامت رکھے تے اللہ پاک کوں زندگی ݙیوے۔ بھرا اساں سخی سرور دے وچ اڄ پہلی دھند ہے۔ تے ٹھاڈی ٻہوں ہے، سردی ٻہوں ہے، ݙیہدے پیو۔ اڄ پہلی دھند دے وچ میں کہ ویڈیو بݨا گھناں، ساکوں ݙکھالاں ویور کوں، جیڑھے میرے ویور ہن۔ بھرا اتوں شبنم وی کردی کھڑی ہے، یعنی پاݨی دا جیڑھا پینگھا ہوندے نا، او اڄ ڈھانیاں کرن اتے۔ تے ٹھڈ ٻہوں ہے، سردی ٻہوں ہے۔ ارادہ کراں ویڈیو بݨاوݨ دا، ولا ہی میں کہ ویور کوں اپݨے کوں ݙساں جا شیئر کر چھوڑاں۔ ویڈیو سوکوں، ویڈیو اچھی لڳی ہے تے شیئر کر چھوڑو سنگت ساتھ دوستیں کوں، تے لائک کر چھوڑو، کمنٹ وچ اپݨی رائے ݙیسو، تے میرے یوٹیوب سرائیکی ٹی وی چینل کوں سبسکرائب ضرور کرسو، گھنٹی دا نشان ضرور ݙیسو، کیوں میری ہر آوݨ والی ویڈیو تساں تک آسانی تک پہنچ سکے۔ والسلام۔